مکران سوشل انٹرپرائز کہ آئی ءَ مرچی ادا اے ایگریکلچر ءِ سرا اے مچی جم کتا۔ باز دیر ءَ پد ادا اے پیمیں پروڈکٹ اتکا۔ ما وتی پروڈکٹ آنا دیست، ما حیران بوتگوں کہ مئے گونڈو چیچو محنت کنگا۔ منی خیال ہمیش انت کہ ما وتی مخلوق ءَ را چو کاروبار ءِ نیمگا زیادہ توجہ بدیاں، پرچہ مرچی مئے سماج یا وقتیا پروڈیوسر سماجی بوتا، چاگردی بوتا، مئے درسیں چیز وتی بوتگاں، گلہ مئے بوتا، برنج مئے بوتا، مرگ مئے بوتا، لائیو سٹاک پس مئے بوتا۔ نوں درسیں چیز چہ ڈنا کاگاں، مئے ہر زرے پدا ڈنا روگا ایں۔ ما اے گونڈوانی واجہانی اے کہ محنت ءَ گنداں، انشاءاللہ مئے نا بچا، مئے ادا کرا مئے مین پروڈکٹ نا ایں۔ نا اگاں شر بی، گڑا بزاں ہر یکے ءَ را، ہر دہکانی ءَ را وتی کسے دگہ جنجال نہ بی۔ انو نا کسے چلے نخرا روگا نہ ایں، مخلوق ءَ را نقصان ایں۔ اگاں نا کسے چو شریں وڑی ءَ بہا بہ بیت، من سرپد بیں کہ سنگتانی اے ایفرٹس پہ نا ءِ پروموٹ کنگا مزنیں کسے کردے ادا کاں۔ ما سنگتانی منتوار اوں۔ لائیو سٹاک ءِ حوالہ شما اے کہ ایگزیبیشن چیا اتکگے، شما پبلک ءَ را چی میسج دیگ لوٹے کہ کیچ ءِ توکا لائیو سٹاک ءِ کیپیسٹی چنچکیں و مردمانی واسطہ کجام کجام آسراتی ادا اویلیبل انت کہ مردم سرپد نہ آں؟ سر، مئے کرا لائیو سٹاک ڈپارٹمنٹ کہ ہستے، مئے حسابا کیچ کہ ہستے، آ زیادہ تر لائیو سٹاک ایگریکلچر سرا ڈیپینڈنٹ علاقہ اے۔ اور آودے توکا زیادہ تر مخلوق کہ ہستاں، آ لائیو سٹاک سرا آنی کار ایں۔ و مئے کرا ایز لائیو سٹاک ڈپارٹمنٹ ءَ مئے کرا کہ ما مردمان ہمے گوشوٹا مئے کرا بیانت کہ مئے کرا آنی انجیکشن وغیرہ ہرچی بیماری چیز کہ ہستاں، مئے کرا رجوع بکننت، مئے کرا بیا ہم ما آنی علاج کنیں۔ اور آ آنا سوج دیں کہ آ وتی دلوتانا چون پہریزت کناں، آ دگہ نوکیں بیماری کہ آنی کرا ہستاں ویکسین کہ مئے کرا سیزنل ویکسین بنتے، آ سیزنل ویکسین آہانا ما کنیں، آنا ڈرنچ کنیں اور باز ٹائم کہ مئے علاقہ کتگ وغیرہ باز بیماری کپیتے، آہانی علاج واسطہ مئے کرا درائیں اکوپمنٹ موجود ہیں۔ شما تربت شہر ءِ توکا اے چیز ہستاں، بی ایریاز آنی واسطہ شمئے کرا آسراتی چی است؟ مئے کرا سر بی ایریاز آنی اشی کہ ما ٹائم ٹو ٹائم ویکسینیشن کیمپ کنیں بی ایریاز آنی توکا۔ آئی توکا دشت بی، بلیدہ بی، زامران بی، مند و تمپ بنتے، آن توکا مئے الگ الگ ویکسینیشن کیمپ ہستاں و بازیں جاگہ مئے سی وی ڈیز ہوں ہستاں۔ بی ایریاز آنی توکا بلیدہ بی بی، بل نگور بی بی، کڈان بی بی، سی وی ڈیز ہستاں۔ آودا مئے درائیں آسراتی موجود ہیں کہ ہما مئے شہرے توکا۔ تو وتی انٹروڈکشن ءَ بکن، شما چی کنگا اے پروگرام ءِ اوورآل حوالہ؟ ما ہاجرہ علیم چہ گورنمنٹ گرلز ہائی اسکول بلوچی بازار چیں اور ما ادا چہ ادا والنٹیئر کارا ہوں، جیسے کہ منی کار ہمیش انت کہ ادا ہرچ مردم کہ کیت ما آیانا رجسٹریشن کناں اور مئے پروگرام نام مکران social enterprise plate form catch تربت بلوچستان۔ اے جو کہ ہستیں، مطلب، اے، مطلب، ہمیں کہ پلیٹ فارم کہ ہستیں، ادا، مطلب، تربت ءِ جو کہ درسیں، مطلب، کسان کہ ہستاں، شانی قیادت کنگ بیتیں اور اے گروپ چہ پنچ مردماں بنائینتا اور اے گروپ ءِ نامی I T grasp. اشی توکا جو کہ، مطلب، پنچ ممبرز آں اور اشی ذریعہ کہ، مطلب، ہمیں کہ مردم کہ آ کسانگیری کنگا ہانت، کہ آ کار کنگا ہانت، اے، مطلب، کار کنگا ہانت، اشانا جو کہ ہستی، مطلب، اشانی اخراجات نا کم کنگ ءِ کوشش کنگ بیتیں۔ اور پدا ہمیں زالبول کہ ہستاں، لوگانی توکا کارا ہاں کہ آ ڈنا، مطلب، جو کہ ہستی، آ دیم، آیانا کس دیما برگ ءِ موقع نہ دیگا انت، ہمیں کسانانا ادا رجسٹریشن کنگ بیتیں اور پدا ہمیں اشانا دیما برگ بیتیں کہ، مطلب، ہمیں کہ زالبول آں، اشانی کاروبار چہ مارکیٹاں لانچ کنگ بیتیں۔ اور جیسے کہ ما مختصر گپاں توکا گوشت کناں کہ ایک دروازہ، کئی راستے، کسانوں کے لیے، کسانوں کے ذریعے۔ Thank you. تو میڈم، گلزمین ءِ حوالہ مارا بریف کن، چی ہے، ایشی توکا چی است، آن لائن ہے، اگر نہ ایشی جاگہ دکان مارکیٹ یا شما چی چی پروڈکٹ پرووائیڈ کنے؟ السلام علیکم، ما اے جو مئے برانڈ ہستیں گلزمین، ایشی سرا ہر جو کار ما کنیں، آیا ما دست سرا کنیں۔ مطلب ما ایشاں، اے ما ٹاسین کہ زرتا، اے ما بازار زرتا۔ اے ٹاسین نہ پدا جو اے جو ہیرو کلمپور پرا، اے ہینڈ میڈ آں۔ مطلب کہ اے دست ءَ بنائینتگیں چیزے۔ اے کلچر، اے مئے کلچر ءَ بھی شو کنگا ایں اور ٹاسین ءِ جاگہ ءَ ٹاسین نی بھی۔ مطلب کہ ما ایشی گوشت کت کنیں کہ ٹاسین پلس جگی۔ ما ادا اگا یکی گوشی کہ مئے واسطہ بالفرض یک جگی نوکیں چیزے کہ آ نہ بنگائیں، تربت توکا کس نہ بنائینگائیں، یا کہ مکران توکا کس نہ بنائینگائیں، آ مارا پکا کے سینڈ کنتے، اے جو من بنائینتا، اے یکیا منا گوشتا، آرڈر داتا، پک سینڈ کتا، گڑا اے من بنائینتگا۔ ایشی ء چہ علاوہ اے باقی چلمپاں، اے من وت بنائینتگا، مشتا چاریں بریں دیما اے رونتے اگا انا۔ مطلب اے درسیں چیزاں من لوگ توکا بنائینا او ایشاں ما وت بنائینا۔ او اے پدا اے جو چادر استا، اے فیبرک کلر سرا ما بنائینتگا۔ ایشانی سرا جو پیتوک لگتگا، اے پدا دست سرا ما لچینتگا۔ جیسے کہ اے گد آرڈر سرا یکے بنائینگا داتا، اے گد ما بنائینتا، پدا ایشی سرا اے جو چیز ما بنائینتگا، فیبرک کلر کتا، پدا ایشی سرا گٹا کون یوز بیتا، ادا پیتوک یوز بیتا، اے درو دست کارا۔ ہمیں وجہ چی کہ ما تربت توکا یک نوکیں جیسے دیمی اڈ کناں بانورانی، ہمیں دیم بند گوشنتے، یا او بانورانی جو منگنیانی ٹرے بنتے، ما نوکیں نوکیں چیز دیما کارگ لوٹیں۔ آیانی توکا بلوچی ٹچ ما ایر کنگ لوٹیں کہ آ بلوچانی گوما پدا مئے کلچر گوما ٹچ بہ باں۔ مطلب کہ ہرچی پروڈکٹ کہ مارکیٹ ءَ اویلیبل ہے، جی، جی۔ آ پروڈکٹ ءَ را موڈیفائی کنے تو بلوچائز جوڑ کنے۔ جی، جی، بالکل۔ اچھا، اچھا۔ شما آن لائن پرووائیڈ کنگا ہے؟ جی، جی، مئے ہستیں، ٹک ٹاک I D ہستیں، انسٹاگرام I D ہستیں، فیس بک ہستیں، گل زمین، زمین ناما۔ پدا آئیے جو لوگو ہستیں، یہ لوگو بالکل ہمیشیں، اور آئیے توکا مئے نمبر بھی جتا واٹس ایپ پہ۔ مرچیگی اے ایگزیبیشن توکا شما کہ گریسپ والا اتکگے ادا، شما، شمے پروڈکٹ چی یا شما چی پیغام دیگ لوٹے سوسائٹی ءَ را، شمے سہولت، آسراتی، پروڈکٹ شان انٹروڈکشن ءَ بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر، ادا مرچی جو اے ما پروگرام مطابق اتکگا، من چہ بلیدہ طرف اتکگا، من چہ بلیدہ۔ تو منی پروجیکٹ نا ءِ سرا ایں، تو نا منی کرا مختلف ورائٹی نا ہستیں، جو کہ ما اتکا ادا پیش کتگا۔ دو عام طور پر تو گندگا ایشی توکا، ایشی توکا مئے خاصیں خاصیں نا جو بلیدہ پیداوار ہے اور مشہوریں نے بیگم جنگی ہے۔ تو دومی آئی توکا ما حسینی آورتگ گوں اور سیمی آئی موزاتی۔ ہمیشانی توکا دگہ مئے یک شریں ورائٹی است جو روگنی ما گوشاں بلیدہ توکا، بلیدی روگنی۔ تو اے ما صرف یک سمپلی طور آورتگ گوں کہ ایشی ہایا لانگ لائف چیچو بوت کن۔ تو اے پروڈکٹ ءَ را ما مختلف قسم توکا، پیکجانی توکا بنائینتا۔ تو ایشی صرف اور صرف ما لائف ءَ چارگا ہوں کہ چنچو ٹرما روگ کت کن۔ تو البتہ من پیشتر ہم ٹرائی کتا، تو ایشی لانگ لائف یک سالیا برحال روتے۔ صرف یہ توکا یک چیزی بھی، آئیے کلر ءِ توکا ذرا سا چینجز بھی کہ بلیک کیتے اور ادروائز خراب نہ بھی۔ ایون تو آئیے توکا پیکنگ تی شر بھی، گواتی ملگی۔ اور دومی آئیے ذائقہ ٹیسٹ جو ضروری ہے کہ سالے کہ گوزی آئیے ٹیسٹ ءِ توکا مختلف ذرا سی یک مٹھاسی کے۔ اور دومی ایشی توکا ما وتی پروڈکٹ توکا ما پیسٹ بنائینگا ہاں۔ پیسٹ بیگم جنگی پیسٹ کہ آئیے خوبصورتی سک، آئیے توکا خوبصورتی پیدا کے، خاص کر زرد بھی۔ تو یہ پیسٹ توکا ما کنچت ہم مان کت کنا، کوپڑا ہم مان کنگا ہاں، اور کاجو وغیرہ ایشی توکا ہم بنائینگا ہاں گوں۔ تو ایشی توکا بقائی علیحدہ دو قسم نا ما پیدا کا، شنگے ما جو بلوچ گوشنے شنگے نا ہم بنائینگا ہاں۔ ایشانی توکا ما مختلف ڈبیان توکا ہنو شنگے نا ہم بنائینگا، چہ ایران ما پاکٹ لوٹائینتا۔ یہ بالکل سیل ہے، 100% سال یا تک ایشرا ہچ نہیں۔ جب تک تو سیلے مپروشے، یہ سیل پم مکنے۔ وقت تو سیل سو پروشت، آئیے گوات توکا کے روتے، آئیے توکا خرابی بھی۔ ایونا آئیے توکا تو آئیے نہ گواتے رو، نہ کرم بھی، نہ دگہ خرابی کے۔ اور باقی شی توکا ما چوارا ہم بنائینتگ گوں۔ مزاتی ہے۔ تو منی کرا ہے چاریں فنکشن، چاریں کوالٹی، پانچیں ورائٹی ہست موجودہ وقت توکا۔ اور ایشی سیمی قسم ما اتکگا ہدا اے پروجیکٹ توکا، جو اتکگا اے مرچی سیمینار توکا، تو مختلف ٹول لگتا، ہر یک وتی حساب توکا، لیکن من ذات وتی جندے کا گوشگا ہوں، منی کجورے گے سر۔ باز منت وار۔ واجہ اے تو تئی تعلق چہ بلیدہ ایں، تو بلیدہ توکا اے پروڈکٹ بنائینگا ہے۔ کسی اگر مئے چاروکے بلوٹی کہ من تئی پروڈکٹ بہا زورگ لوٹیں، ترا رابطہ چون بکن، تئی رابطہ یا کہ ٹھکانہ چیزی ہست شمئے؟ جی ہاں، بالکل۔ ایشی توکا من ترا گوشت کن کہ ما ایشی توکا سوشل میڈیا توکا خاص کر داتا اور ما وزٹ کارڈ ہم ایشو کنگا ہاں۔ جو ما وتی پروجیکٹ مطابق آئی مونوگرام ہم بنائینتگ، جو ما وتی پروڈکٹ کہ جو جنگا ہوں، اور باقاعدہ وتی مونو جنگا ہوں، بمائے ٹھیک کانٹیکٹ نمبر۔ ایز ویسے ما سوشل میڈیا توکا ہم داتگ گو، تو سوشل میڈیا توکا چین لنک است گو، تو چین لنک کے مطابق تو تک منا، من پرووائیڈ کتو کئی۔